اسد بلوچ۔ ہاں۔ نوں بھی اسد۔ ایشی ءَ چہ پیسر بھی مردم تربت آوار۔ میری کلات ہیں۔ میری کلات پتہ نہیں کم ہے، آ تو پیش گئے۔ میری کلات 6000 سال ہے۔ ہاں۔ ایشی تو 10000 سال ہے، ایشی تو 11000 سال ہے۔ ہاں۔ میری کلات تربت ہے، ایشی 6000 سال ہے۔ صحیح؟ نوں ہرچی تو پدا رہے، آئے تر باز کوہنے تر گندے گا چی۔ جی۔ نوں ایشی سرا تحقیقات ترا کنی، بلوچ ءِ جند ءِ قوم، نسل، زبان وغیرہ ترا دے گندے۔ دوستاں پیش ترا مئے علاقہ ترا ایشی را تحریر آورتگا، رائٹنگز آورتا، لکھت آورتا، آ برٹش وقت ءَ۔ جی۔ برٹش ءَ ایشی تمام علاقہ تا گزیٹیئر جاری کرتا۔ ہر ڈسٹرکٹ ءَ۔ ہر ڈسٹرکٹ ءَ گزیٹ جاری کرتا، پدا ایڈمنسٹریٹو رپورٹ جاری کرتا۔ پدا ہر علاقہ وتی رپورٹ الگ الگ رکھتا، پدا آئینا تحریر کرتگ۔ نوں آ وتا بچار ہے کہ مئے علاقہ ٹوٹل 187 انت۔ جی۔ 87 برٹش دور ءَ، آ نوٹیفائی کرتگ، کاغذ تا موجود انت۔ نوں اے وقت چے کریں 216۔ ہاں۔ 216 اے وقت، 216 سے بلوچستان ءَ قبضہ ہیں۔ ہاں۔ ایشا سندھ پنجاب نہیں، اے علاقہ قبضہ نہیں۔ آئیں آوار کرنے کو آگے زیادہ بچے۔ ہاں۔ نوں ہمیں وڑا نواب انت۔ نواب ہشت انت، یعنی 12۔ ہاں۔ نوں ایشی ءَ پدا ٹکری، تئی ملک، یا تئی کودا، ہاں۔ یا تئی وڈیرا، پدا آ علاقہ ایشی نام پدا جتا جتا رنگ دے۔ پدا آ وتی پاکٹ تا اودا، وتا ہمودا داشت۔ جی۔ نوں بلوچ قوم ءِ کلچر کسے باز کوہنے اور باز سک کوہنے۔ ہاں، رچ۔ تو ہر علاقہ وتی کلچر تر داری۔ تو چاگی دگہ وڑیں، مکران دگہ وڑیں، کوئٹہ دگہ وڑیں، مستونگ دگہ وڑیں، کلات دگہ وڑیں، لسبیلہ دگہ وڑیں۔ جی۔ ایشی تر نظارے کی یکجا کنگی کہ پدا شیش یکتا تو کچھ نہ۔ اس طرح کا۔ یہ تو ودن ملک تھا، صوبہ تھا تر۔ جی۔ تو درا ملک بچارے، آ انگشے سے دیما روچ۔ ہاں۔ نوں قازقستان ہے، ترکمانستان ہے، اودا بھی بلوچ ہیں۔ ہاں۔ بلوچی خبر کنا۔ ہاں۔ آیا وترا موڑا داشت۔ جی۔ تو آ قوم جس کا تر عجیب قوم تر گندے۔ ہمیں قوم کے مت ایران سے تر گندے گنے۔ ہاں۔ یک در دانے گندے گنے۔ جی۔ او داشت ہیں، ادا نیست۔ ہاں۔ مثلاً ناروی، ہاں۔ ایران طاقتور قوم ہے، مضبوط ہے، ادا تر گندے گنے۔ ہاں۔ جیسا تی بامری، آندا تا گمشازی، ہاں۔ ادا کے زوراور قوم ہے، ہاں۔ ادا تر گندے گنے۔ بلوچ ہیں۔ مطلب ہر علاقہ ہے، ہر ملک وتی وتی طرح گندے گنے۔ جی۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک ءُ چاروکاں، واجہ ظفر اللہ بلوچ قبائل ءِ حوالہ ءَ، بلوچ انچو کوہن ءُ قدیمی قومے کہ 11000 سال مہرگڑھ ءِ تہذیب ءِ واہند ایں، تو آئی ءَ ضرور اے درد، قبیلہ آنی بہر ءُ بانگی یا تاریخی طور ءَ، پرچہ کہ بلوچ ءَ لازم آبادکار بوتگاں یا بلوچانی مالداری بوتا، آئی ءِ تعلق، آئی ءِ رزق ءُ آئی ءِ ثقافت، چین، معیشت یا مالیات گوں اور ءُ چین ءَ بوتا، مالداری ءَ بوتا۔ ءُ پدا لشکر کشی یکی دومی پرشت ءُ پروش ءَ چہ، میڑ ءُ جنگ ءَ چہ مائیگریٹ کتا، مختلفیں علاقہاں آباد بوتگاں، بلے آئی ءِ بنجل تو ہمے بلوچستان ایں، بلوچستان علاقہ ایں۔ آ زمانگ ءَ سیمسر نہ بوتا، علاقہ نہ بوتا، یک علاقے ءَ چہ دومی منطقہ ءُ علاقہ ءَ چہ روگ چین نہ بوتا، پدا دومی زوراوریں حاکم ءِ گوما جنگ کنگ ءُ وتی علاقہ فتح کنگ۔ اے تاریخ ءِ مختلفیں بہر انت۔ تو ایشی ءَ چہ درائیں چیز ظاہر بنت کہ بلوچ ءِ زبان بھی، کلچر بھی، لبزانک بھی وتی جاگہ سیر ءُ ازگار ایں۔ بلے شرط ایش انت کہ ازگاریں واہندے راج وت مہ وتا بہر ءُ بانگ ایں، یکے دومی ءَ برداشت نہ کن، قبولیت نیست ایں۔ ءُ بلوچ توکا انا پرستی بوت کن، ایجوکیشن ءِ وجہ بوی، تعلیم ءِ وجہ بوتیں یا جینیٹک بوت کن، بلے ایجوکیشن دنیا توکا، دنیا کہ دیما روتیں وقت ءِ حسابا آ چیز چارگ ءُ پہرگ زوٹاں کہ ہما چیز دیما شتیں ملکانی توکا ہستاں، دیما شتیں قوما ہستاں، مارا برے ہما چیز دیما برگی ایں، علم ءُ نالج، تعلیم ءِ نیمگا روگی، وتی توکا تفاقی پیدا کنگی، تو ضرور دیما شتگیں قوماں گوں مقابلہ بوت کن، وگرنہ گڑا ما پشتا کنزیں۔ ایشی باقی ہمیش کہ ما وتی زبان ءَ، وتی کلچر ءَ، وتی براتانی، وتی نزیکاں، درستانی گوما ہواری ءُ تفاقی بوی۔ جی واجہ نودزی صاحب، تفاقی حوالہ گپ بوگا کہ تفاقی ارزش سک باز ایں، بلے ما تاریخی حوالہ واجہ در قبیلہ حوالہ فرق ءُ ہر علاقہ حساب ءَ ما اے پلان علاقے مردم ایں، اے پلان علاقے، جی۔ ادا ہوں یک تعصب ہستیں، قبیلہ حساب ہستیں، ڈائلیکٹ حساب ہستیں۔ اور ڈائلیکٹ حالانکہ قدرتی گپے کہ 1 کلومیٹر چہ ڈائلیکٹ زبان فرق بی، ہر زبان بی، فرق۔ بلوچی بی، پشتو بی، ہر زبان، سندھی بی، آئی فرق بوت کن، اے نیچرل چیزے۔ بلے اے درائیں چیزاں باوجود باتیں ہوری تفاقی لوٹی۔ جی۔ جی، ایشی ہمے کہ شما گو ہر 100 کلومیٹر یا 50 کلومیٹر سرا مطلب فرق ایں۔ 50 سر 2 کلومیٹر سر بلکہ 2 کلومیٹر۔ انچیں انچیں جاگہ ہستیں 2، 2 کلومیٹر۔ ہاں، زبان بھی فرق ایں، کلچر بھی فرق ایں۔ لیکن گوشی تو ترا من بلوچ ہوں۔ بلوچ ہوں، بلوچی گپ جاؤں۔ چونکہ ظفر اللہ صاحب گو لانگو بلوچ ہے، آئی وتی یک زبانے مستیں۔ ہاں۔ کھیتران بلوچ ہے، ہاں۔ لیکن آئی کھیترانی ہے برکا۔ مختلف ہمے وڑیں قبائل ہستن کہ آوان بلوچ انت اور باقاعدہ بلوچیت سرا فخر بھی کاں۔ جی۔ لیکن آئی وتی یک مخصوصیں زبان۔ اچھا، شمارا یاد بی ہمے اتفاق اور اتحاد سرا نواب اکبر خان شہید چیوا شہادت ء دیما جی۔ یک گرینڈ جرگے بو، آئی تا درا نواب، سردار اور میر معتبر ٹکری جی۔ لوٹتن، باز بلائیں یک گرینڈ جرگے بو کہ شاوان ٹوین و نہ آتت۔ جی۔ چیف آف پلانا، چیف آف پلانا مچ آتنت، آوان باقاعدہ وتی اتفاق ء اتحاد ء ہمودا اعلان ارش کو۔ جی۔ کہ بھائی، ہمے ہر قبیلہ سرا اگر یک ڈن ء چاہے گورنمنٹ ء سرا ظلم بہ بی یا دومی قبیلہ شہ ڈن ء کئے، اما باید یکے بیان۔ اما وتی مطلب اتفاق ء یکے بکناں۔ جی۔ اور ایشی تا خیر مقدم انکہ بو بلوچستان ء تا کہ آئی تا اما وتم شمارتا نہ شتن، لیکن اما آئی خیر مقدم کو کہ یہ یک بہترین قدم ہے، مروچی بلوچا زو ہاں۔ اتفاق قائم بی۔ آ کونے نمے تاریخ چنکا ہزار سال ہے، آ تاریخ اب شما ختم کنائنت، یک اتفاق جوڑ کنے، شما قبائلی دشمنی ہستن، ایشانا ختم کنت۔ سیاسی اختلافات انت، ایشان ختم کنے، یک پلیٹ فارم چہ جمع بہ بیت۔ لیکن چونکہ اولا من عرض کو کہ ہمے وڑیں نادیدیں قوت ہستن کہ ہاں۔ نیلن۔ ہاں۔ بس آ چی بوت؟ جی۔ اتفاق و اتحاد پرشت۔ جی۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، ہنچو کہ بلوچ تاریخ حوالہ، بلوچی زبان، کلچر، تاریخ بابت واجہ ظفر اللہ صاحب، واجہ نوتیزی صاحب گپا اتوں، تو لازم ہر قوم ء وتی زبان ء، وتی ڈائلیکٹ ء، وتی تاریخ ء، تو لازم ہر یک ء وتی عزت و ریسپیکٹ ء، ہر قوم ء وتی یک ریسپیکٹ ء، وتی یک خیال ء، تو لازم بلوچ تاریخ ہم کوہن و قدیم ء، درو ہزاراں سال آئی یک تاریخ ء۔ تو اے بابت ء الما جیڑگ لوٹی کہ آئی ہما یکوئی ء جاگہی بہ بی، ہواری بہ بی، تو اے بابت ء بازیں معاملات وتی جاگہ ہستاں۔ لازم زبان ء دیمروی ء واسطہ، کلچر ء پروموشن ء واسطہ، چونکہ پی ٹی وی بولان ء اے ہم یک پلیٹ فارم ء کہ ادا بلوچی، براہوئی و پشتو و ہزارگی زبان ء خوبصورتیں گلدستہ ء وتی درائیں زبانانی پروموشن ء کنگا ایں، وتی پروموٹ کنگا ایں۔ لازم ہمے وڑیں پلیٹ فارم استعمال بوان کہ مئے زبان و کلچر و پروموٹ بہ بی، دیما بروتیں۔ جی واجہ ظفر اللہ صاحب، انچو کہ تاریخی حوالہ تو اے گپ جتاں کہ مزنیں در تقسیم بوتگاں، ہواری بوتاں، بلے انچو سیر و ازگاری ء باوجود کلچر ء پروموشن بہ بی۔ و بعد اے وڑیں فرقاں ختم کنگ بہ باں، ہما کہ ونڈے ڈائلیکٹ ء حوالہ باستاں یا کلچرل اصطلاح بوتگاں، رسم و رواج فرض بکاں، ہر علاقے وتی سور رسم و رواج۔ اے ضرور باں فاصلہ کہ بی بلوچستان مزنیں رقبہ ای علاقہ ای، تو یک علاقے دومی ء گوں کنیکشن ای تعلقی نیستیں یا روگ و آہگ نیستیں۔ نوں انگا سڑک و شادگ ہستیں، پدا سوشل میڈیا ہا مردم نزدیک ہوتگاں۔ پیش زمانگا سبی مردم مکران نیستا، خاران نیستا یا نوشکی نیستا، تو مزنیں دوری بوتا۔ و انو بدیں اے سوشل میڈیا و انٹرنیٹ چہ فائدہ بزوراں وت موتا ہوار بواں۔ تو اے بابت چیزی گوشے؟ وجہ پیشا کہ کمیونیکیشن سسٹم ہستا نوں کمو تیز ہے، جی۔ آ وقتا سلو ہے۔ جی۔ لیکن آ وقتا سلو ہستا، لیکن شر صحیح کار کنگا۔ ہاں۔ برٹش دوران ء کہ سئے سسٹم صحیح کار کنگ ء، یہ وقت ء ہمیں ہر سئے سسٹم صحیح کار نہ کنگ ء۔ یکے ٹیلی فون، ٹیلی گرام اور ڈاک۔ آ سسٹم تھی خراب ہوتا۔ ہاں۔ ٹیلی گرام سسٹم بھی ختم ہوتا تھی۔ بلے مرچی سوشل میڈیا اسے ضرورت نہیں نو۔ اچھا، یک دومی کیسے تھی کینل سسٹم، اریگیشن سسٹم، آ بھی تھی ناکارہ ہوتی۔ ہاں۔ سیمی سے تھی ٹریک ٹرین سسٹم، ہاں۔ آئی تا بعد میں خرابی دات۔ ہاں۔ یہ صحیح سسٹم پیشا زبردست۔ زبردست۔ بلے انو اشانی متبادل نظام اتکا، مرچی تو میسج متبادل کنے، موبائل ذریعہ گپ جنے، ویڈیو کال کنگا ہے، ہاں، بلائیں سہولتی جوڑ بوتا۔ ٹیکنالوجی تا اتکا، ٹیکنالوجی تا باز فرق ات۔ نی مخلوق سے یکی دومی نندگ، پادایگ، روگ آیگ، پیشا اشتگاں تے یکی مہمان بوتگ، نشتگ تے شریک صاحب۔ نوں تا نا، منٹ تر واپس تر۔ نشتا 2 منٹ گپ جتا، واپس تر اشتا۔ زیادہ ٹائم دیگر نہیں سر۔ نوں ہر علاقہ تہذیب، کلچر وتی وڑا ہے۔ جی۔ ہر جگہ فرق دارے شاید۔ ہاں۔ ساحلی حساب دگر ہیں، کوہ دگر ہیں، ریگستان دگر وڑے۔ ہاں۔ ایشانی نام بھی بلوچی تا بدل ہیں۔ ہاں۔ تو کجا نشتا، ما کوچہ نشتا یا ما کلگ نشتا۔ ہاں۔ آئی ترا ما زبان گوشے کہ کجا نشتا، ہاں۔ کوہ نشتا یا میدان نشتا۔ ہاں۔ اگاں گوشتے کہ ما کلگ نشتا، مطلب ایشی کوہ نشتا۔ ہاں، چونائی وتی گپ دپا ہیں، سیریں زبانانی ہمیں پلس پوائنٹ ہے کہ یکیں چیزے باز لفظ است۔ انو انگریزی بچار، جی۔ یک چیزے واسطہ باز لفظ استعمال بی۔ یہ ہوں خوبصورتی ایک زبان رچ سری ہے، ازگری۔ مچا زہیر، ہاں۔ زہیر ایک بلوچی لفظ ہے، ہاں۔ کسا یک لفظ ہے، ہاں۔ باز واسط نش۔ ہاں۔ نی ہمیں وڑا ہر زبان تا وتی چیز یہ قدرتی، یہ باں، یہ لازم است۔ ہر زبان تا است۔ ہاں۔ نوں بعد ما وتی تہذیب ءَ، وتی کلچر ءَ دیم وقت ءَ شی ءَ ما دیما برگی۔ جی۔ پدا مئے کلچر ہا دگہ مخلوق ءَ کم دیما۔ جی۔ پچہ ہر علاقہ تا برو آئی کلچر طرف فرق گندگ کت۔ جی۔ باز طرف فرق گندگ کت۔ نوں آئی را سنبھالگیں، پدا آئی را دارگیں، ہما محکمہ را بادگیں، ہما مخلوق را بادگیں کہ شہرا کم مضبوط کنیں، انگا دیما شر کنیں۔ جی۔ برا تو اگر تو پدا برو ہے نا، ہاں۔ نوں مشرقہ تو برو ہے، مثلاً تی بولان علاقہ، تو یہ بیلٹ ادا تے شروع کت، ادا چہ آتکا۔ ہاں۔ حالانکہ بیلا نزدیک ہے، بیلا چہ نہ آتکا۔ ہاں۔ بیلا کراچی 21 کلومیٹر ادا نہ آتکا۔ ادا لمبا دراز ادا کوئٹہ چہ آتکا۔ جی۔ اگر کوئی بیلا بھی آتکا، بیلا بالکل شارٹ کٹ ہے۔ ہاں۔ کراچی حب چوکی 21 کلومیٹر ہے۔ ہاں۔ اودا تو نہ آتکا۔ جی۔ ایشا کجا آتکا؟ سکر، سکر، جیکب آباد، جیکب آباد، سبی، یہ راہ چہ آتکا۔ یہ تو باز لمبا، یہ باز دراز ہے اس میں۔ ہاں۔ لیکن آئی آرا کار کنانا کنانا تاکہ تا کوئٹہ پجتا۔ جی۔ کوئٹہ نشتا۔ پدا ایشی پروگرام تو دیما روگا۔ ہاں۔ ادا اتکا پدا واپس شتا، پدا بیک شتا۔ جی۔ آئی ہر چیز جوڑ کرتے، یلہ کرتے، میں خاطر بھائی شما استعمال نہیں، موار ہوا۔ ہاں۔ نوں مئے خرابی ہمیش ہے کہ ما اتفاق نہ بیگ وجہ ہاں۔ کہ ما صرف وتی جاگہ تھا ہوتا محدود کرتا۔ محدود کرتا۔ دیما نشتا وتی جاگہ میں گوشتا۔ ہاں۔ دیما نشتا۔ جی۔ مئے مزنی خرابی میں ہوتا۔ بس جوان۔ جی شرف دار اشکنوکاں، گپ مجلس بوگائیں بلوچی زبان، بلوچ تاریخ ءِ بابت ءَ، بلوچ کلچر ءِ حوالہ کہ چنچو رچ و سیر و ازگار، تو زبان چنچو کوہن و قدیم ایں، بلوچ تاریخ چنچو کوہن و قدیم ایں۔ تو اے درائیں چیز وت تاریخ ءِ حصہ آں بہر آں، بلے پدا بھی مروچی دور ءَ ما بزگیں زندے گوازینگا ایں، تکلیف ءِ تہا ایں، پریشانی ءِ تہا ہستیں، وتی حاکمی ہم نیستیں، وت جہلی ہم نیستیں۔ تو لازم اے درست چارگ لوٹاں کہ مئے وتی قبیلہانی حسابا، سروکانی نیاما کمزوری بوتا، یا وت مت ہواری نہ بوتا، یا وتی مردم دیما نہ برتگاں، یا مردمانی حقوق و حق نہ داتگاں، تو لازم اے حوالہ بازیں نقصانی بوتا و مروچی ما آئی ءَ پیش کنگا ایں و دیما کپگا ایں و گندگا ایں۔ بلے شرط اش کہ بایدیں بلوچ ایجوکیشن نیمگا بہ، تعلیم نیمگا بروتیں، نوکیں دور ءِ ضرورت کہ استاں، ٹیکنالوجی استاں، آہاں چہ کارمرز بکن۔ بلے دیما شتیں ملکانی وجہ ہمے بوت سوبمندی۔ اگاں آہانی دگہ نہ بوت، آہاں گوں ایجوکیشن، گوں تعلیم، گوں زبان و نوکیں ٹیکنالوجی ءَ چہ فائدہ چست کتا تو لازم دیما شتگاں۔ تو اے چیز وقت ءِ و ضرورت ءِ و ایجوکیشن اولی نمبر ءَ کہ آئی سر زور داتگ۔ جی واجہ، منی ہیالا تو نودزی صاحب ایک مزید اتفاق کریں، دنیا توکا دیما شتگیں قوم بہ باں، آنی مستریں سبب ایجوکیشن بوتا۔ بچہ ایجوکیشن تر زانت شعور داں۔ تو وت زانے کہ نا اتفاقی گپ بی، آئی نقصان چیاں، اتفاقی بوگی فائدہ دیاں۔ نو عام مردم ایشی قدر نہ زان، بلے یک مردم وانندہ بی، آئی توکا آئی سمجھ بوجھ بی، آئی فکر مضبوط بی، تو آ اتفاقی اہمیت زان، آ نا اتفاقی خرابی ہم زان۔ تو چہ ایجوکیشن ایک اہم ٹول ہے کہ وائدیں بلوچ قوم تعلیم حاصل بکاں، وتی چکاں، وتی جنکاں، بچکاں ایجوکیشن ءَ بیا، اسکول و کالج و یونیورسٹیاں توکا ببا، تاکہ اے دراہیں ہما نزوری استاں، آ ہلاس بباں۔ تو اے بابت چیز گوشی؟ جی ہاں۔ مزنیں چیز، ہاں۔ اما یہ تمام، ما یہ مروچ بحث کرتے، ایشان مچ نچوڑ، آئی تا کمی ہمیش انت، بے اتفاقی ہے، بے شعوری ہے، ایجوکیشن ہے نابوتن۔ ایجوکیشن اے وقت تا مسٹ انت۔ جی۔ ما اگر ترقی لوٹن، ایجوکیشن ءِ خاطرا باید تمام یکجا بیں، تپاک بہ بیت۔ ایجوکیشن ءَ ما دیما برن، شعور آگاہی مچی کئے۔ نوں مروچے انکا مطلب بلوچ قوم ءِ درمیان ءَ کشت و خون بوتا، آپس ءِ قبیلہ آں درمیان ءَ۔ جی۔ ایش چی وائیں؟ ایش ایجوکیشن ءِ نہ بوتن ءَ۔ ہاں۔ بے اتفاقی شہ چی وائیں؟ شہ ایجوکیشن ءِ نہ بوتن ءَ۔ نازانتی۔ اگر نازانت اور مروچ تا ایجوکیشن ءَ اگر دیما برئے، جی۔ نہ اے قبائلاں درمیان ءَ دشمنی جوڑ بی، نہ ایجوکیٹڈ مردم دشمنی لوٹی، کبھی بھی نہ لوٹی۔ ازان کہ دشمنی۔ نقصان استاں۔ آ زان نقصان ہے زان۔ اور دیما روگ ءِ یہ وقت ءِ تا کہ نوں نما فلاں ملک ءِ یا فلاں قوم ءِ مثال ءَ دیں کہ انکا دیما ٹیکنالوجی ءِ تا، آوان ایجوکیشن ءَ را اپنائینتا۔ جی۔ نون ایشی تا بدقسمتی ہمے ہمیش انت کہ ایجوکیشن ءِ تا اے وقت ءِ تا بلوچ قوم پدا انت۔ مطلب دگہ چیزے کہ اکا دکا، مطلب یک ایوارڈے گپت، یک جوانیں نمبر گپت، شتا، آ حساب ءِ تا کم آ، آ مردم کم آ۔ آ کم آ۔ مئے مقصد ایش انت کہ تمام قبائل ہمے چیز ءِ سرا نون سوچ بچار کنن۔ چونکہ اولا ما یک گرینڈ جرگہ ءِ حوالہ دات۔ گرینڈ جرگہ اے وقت ءِ تا وقت ءِ ضرورت ہے۔ ہاں۔ کہ بھائی اے وقت ءِ تا تعلیم ءِ نہ بوتن ءِ وجہ ہمے قبائلی دشمنی ختم نہ بنت، دیما روان۔ جی۔ تپاک بوت نہ کن، شہ چے وا؟ تعلیم نہ بوتنا۔ جی۔ تو اے چیزا باید اما وتی ایجنڈا ءِ، تپاک ءِ اولین ایجنڈا اما تعلیم ءَ وتی ایر کنن کہ اما شہ مروچ و آنگو قول کنن، اقرار کنن کہ اما نون اے لین ءِ سرا رون کہ اما وتی اولادانا، وتی قوما اما باید تعلیم بدین۔ تاکہ اما گوں ایدگہ قومان مقابلہ کنن۔ ٹیکنالوجی ءِ دور ہے۔ نون چڑا دشمنی تو بوت نہ کن، ہاں۔ کوئے جنگ بوت نہ کن۔ ہاں۔ تو مروچ تعلیمی مقابلہ میدان اپ کن۔ جی۔ گور قبیلہ تا مقابلہ کرت کنے، ہاں۔ لیکن تعلیم ءِ حوالہ مقابلہ اپ کن۔ نون توپک ہے، یہ حساب، یہ کتاب، یہ مقابلہ تو منی خیال ءَ کمزور بیان ہیں رو، سوائے تعلیم ءِ مقابلہ اگر ہمارا ہمت بہ بی، اتفاق ایشی سرا بلوچ قوم کن۔ باز جوان۔ جی شرپداراں، واقعی ہما ہر چیز ءِ کہ نادراہی بی تو آئی علاج بی، انچو کہ تو نے مردم بیمار بی تو ڈاکٹر آئی میڈیسن دا یا علاج ءَ کن۔ تو لازم ما کہ اے موضوع سرا نا اتفاقی گپا اتیں، اتفاق بوگی گپا اتیں، تو آئی بنیادی میں آسر ہمیں آگاں کہ ایجوکیشن واحد ذریعہ ہیں، وسیلہ ہیں کہ آ مردم توکا زانت پیدا کن، آ ہما کہ دشمنی یک زیادہ دراج نہ با، کم کن، تو وتی توکا فکر پیدا کن، وتی نقص و فائدہ مردم زان، وتی کلچر و زبان اہمیت و ارزشت زان، وتی اوری ءِ جاگی زان، وتی علاقہ ءِ دیمروی ءِ بارہ زان، سماجی، سیاسی و معاشی ترقی ءِ بابت ءَ سوچی فکر کن، وتی نیاما اوری کاری و جنکانی تعلیم ءِ سرا زیادہ زور داں، چہ وتی میر و معتبر، وتی وزیر و گزیراں چہ اسکول و کالج و یونیورسٹی ءِ ڈیمانڈ ءُ طلب ءَ کن۔ تو لازم اے چیز پدا آئی ءَ انکاؤنٹر کن، آئی ءَ داشت کن یا دارست کن و تعلیم ءَ برت کن۔ گڈسرا واجہ ظفر اللہ صاحب، آخرا تو چے مئے شرپداریں اشکنوکاں چہ سرپدی دیئے، اے موضوع مناسبت ءَ کہ بی دیما بیاہاں، ایجوکیٹڈ بواناں، تعلیم حاصل بکناں، تو چیزے گوشگ لوٹے؟ بچار، تعلیم و تو یک مخلوق ءِ کلچر ءَ، تہذیب ءَ، آئی ذات کا تو دو چیز تر سارے۔ جی۔ نمبر یک ہے لائبریری۔ لائبریری۔ ایجوکیشن ءِ بنیادی چیز ہے لائبریری۔ جی۔ تو دگہ مردم تی علاقہ کہ چارے گوشی کہ ایشی لائبریری کجے؟ ہاں۔ گوشی میں کہ لائبریری نیست۔ گوشی تو چون تعلیم یافتہ ہے؟ ہاں۔ دومی ایسے آئی میوزیم۔ میوزیم۔ کہ کوہن و قدیمی میوزیم۔ چیزی رہوں۔ کہ ایشی ہما چیز کجا شی ایراں، ایشی ہاں۔ گوستگیں تاریخ کجیں؟ جی۔ گوشی میں کرے میوزیم نیست۔ جی۔ گوشی تو چونے قومے؟ ہاں۔ میوزیم تئی کرا نے، لائبریری تئی کرا نے، گڑا تو چی زانے؟ ہاں۔ تئی گڑا ہچ حیثیت نے۔ ہاں۔ تئی مانا گڑا افریقہ من یک برابر اش۔ ہاں۔ مطلب ایشی شناخت ہمیش اش۔ جی۔ ایشی ذات کرے ہمیش کہ تئی دو چیز ترا گا دی۔ ہاں۔ یکے لائبریری، ہاں۔ دومی تئی میوزیم۔ ہاں۔ تو ہر دو کنے چہ فارغ ہے۔ ہاں، باز جوان۔ ہر دو کنے نیست۔ ہاں۔ گڈ سرا اگر لس مردم مختصر تو گپی جنے واجہ۔ جی، بس پہ لس مردمان مئے پیغام و کلو ہمیش انت کہ اما باید وتی اتفاق و اتحاد ءَ یک بکنن اور امئے مین مقصد ایجوکیشن بی، گڑا اما ترقی یافتہ قومان تھا شمار بئیں، ورنہ امئے ہمے حالات بدتر بی۔ باز جوان۔ جی واجہ ظفر اللہ، لک منت کہ شما اتکے، واجہ نوتیزی صاحب، تئی ہم چیئرمین صاحب، مہربانی۔ جی شرف دار، مئے موضوع بلوچ تاریخ، زبان و کلچر سرا ہے، بلوچ کوہن و قدیمی حسابا، بلے ما وتی پروگرام ءِ آسرا ءَ گڈسرا ہمے سر بوتیں کہ بے دنیا ءِ دیما شتیں ملکاں گوں، قوماں گوں بروبری کنگ لوٹے تو ایجوکیشن، تعلیم یافتہ بہ بی، وت موتا اتفاق بی، تو آ بازیں چیزی وت ہما نزوری کی بستاں، بائی جینیٹک استاں یا بائی تاریخ استاں یا بائی وراثت استاں، تو وقت ءِ زمانگ ءِ حسابا ختم باں۔ بلے ما وتی کہ ایجوکیشن ءَ چہ دور بہ بیں یا نوکیں دور ءِ ٹیکنالوجی ءَ چہ دور بہ بیں، نوکیں دور ءِ ضرورتاں چہ دور بہ بیں، نوکیں نظریہ و فکر ءَ چہ دور بہ بیں، تو بازیں